دانيال ولا حدا قبر زغل عينا برن عينا ناتمتا اللوامي كله تفلت اخي نابزي كما الى خمس مصاخو حجي داك ما كشغرم አይደለني እንኳን ዳክ ሀብት ዝኸፈ ቦታ ወጻኹም በር በመባል ሰላም ታይረር ሳኹይ ዝኸበርኩምን ዝኸበርከንን ናይ ቻናሌ ቤተሰብ ከመንኩም ኩብራተይ ኣነ እግዚአብሔር ይመስገን ጽብቆ ኣለኹ ከምታ ኣነ ሰላም ዘለኹውን ሰላም ክትህልዋ ናይ ወትር ትምኒት ኢና ኩብራተይ ናይ ቻናሌ ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ በመግባር ቤተሰብ ኩኑ ቤተሰብ ዝኾንኩም ድማ ሼር ላይክ ኮሜንት ላቆርኩም ምብረታሁን አይፈለን እንዳልኩ እንዲሁም በአማርኛ መተከታተሉኝ ውድና የተከበራችሁ ቻናሌ ቤተሰብ እንኳን ደህና መጣችሁ ወደ ቻናሌ አዳዲስ ሆናችሁ ሰብስክራይብ በማድረግ ቤተሰብ ሆኖ ቤተሰብ ዝኾንኩም ደግሞ ሼር እና ላይክ ያደረጋችሁ አበረታቱኝ እያልኩ ማለት ነው። ደግሞ አንተ ሐቀኛ ዛንታ ሳምራዊት 16 ክፋል ሒዘልኩም መጽአኒኹ ዝሓለፈ 15 ክፋል ሒዘልኩም መጽአኒርና ላዋከብለኩም ኮራተይ أنا أبتي زعته وبطع موت مسبزحة مسوء وكون طوياتنا زقمطلو بمخانو نحنا خداها انتينا ببال كلهم بكين قد واحاتو دحري 3 معلتكن عدل كيروم مستم أبو زتخفل لهم زنبور كيروم نترابلوس كبقوس مخانو مناقروم كابتي موزء زي بلو زمسل كذا بموزقم أسيم تحقصو بدحريو زنبره منجدي سلام ينيرو ترابلوس آتيوم كلهم نناب سبهم كقبلو دولهم دانيال اول ناب لوام دوله لوام ابتي شعوق زي كابتا محازا وطيا ناي بعلا قزا حزان ختقبلو دلو تخينا ايات سبوية نيران دانيال مس دول الله بحاقوس تقبيلا كل زرليو كنكن قبرات له دانيال نفسو عزمي تريفو مسخا كل نفسو يحققو ايو نيرو عزيد حماق دما نيرو لوام كن اي حماقتن حكمنا وسيدا كل زوليو مدحانيتنن كواسدن قبراتلو نسوها عن ناب نبور طعنو تملسا بدحر ازي دانيال حاويو نبسو اغون صبوق تماليسو ولا حدا زحممو اي نبرن دانيال كابو بلعلي كجنقوم سلا زيدا ليخا سراح ناب مدلاي اتوا أبترابلوس راح كتدلي أزوزي خبيدي نيرو مستي قوانقوا زي كاله بمخانو دما بسوح كولل إلو سراح رخبا اتي سراح حدا مكاففلي ناي مرقافن نبرتن إيو نيرو دخام كأب عصف إيو نيرو عمارات إسلا زينب ورقن تسأميمو كسرح جمارا بخمزي اللوام صبوغ عند عصارت كلا بزي حاتاتن تحاتاتن فقري جميروم بفقري كوكو عزود جمارو دانيال ترابلوس كاب ساعتو درو حمشا ورحو جيرو لوام كان ناب عمتا قريبا لوام جدن كاب اختوز سلازلوا يحواتا دولم جنزب كله تداليو كمزلو طعي زبهال دلالي كدولالكي ايو بمبال نقروا لوام حواتا كمزي مسبلوا بدانيال أساسيا تكنعب نيحواتا قرب تسأبويني سلازبولتهم نسوم كا جنزب تداليلك ألو طرح تدالوي بلوا اوتم يحواتا خا كلهم نسخي انتاي تفلطيو عليكي تدالو طرح ازي نابانا كدفيو إلوم أغبصوا لوام كمزي مسبلوا أمانا تكنعات دانيال بزي كا ولا حدا سبيبولن بتني حواتا زو سدد الله ايام زنابورو نيروم ناي سرح كا زربح ايكونن معالتاوي ايكونن اون سرح نيرو قريفاتو تكيد سلا زيداليت دانيال اما خرطو دانيال ولا حدا خبورو زخل عينا بورن عينا ناتمتا لوامي كل تفلتي اخي نابزي كما إلا كم زمتاخو حجي داك ما يكشكرو ما يدلن انكو عدا كابزي سخف أبوتا وزاخن بر بلا اللوامي أبزي ولا حانتا يحوونني بقي خي سليي ايتك انغي نسخن حواتكنا كوز بو غيركم ليخم اتو حواتك خاص بو لو نعاي كتبلي كي تدونغي خنا كترفي ايدلنيه بلا
لوام እውን ናብ ዳንኤል ቀሪባ ኢዱ ብምሓዝ ዳኒ ጽቡቕ እኮ ኣለኻ ኣብዚ ክትነብር ኢሉ ዝመጽእ ሰብ እኮ የለን ንስኻ እውን ኣብዚ ሱቕ ኢልካ ክትነብር ኣይትኽእልን ኢኻ እዚ ዓዲ ክትነብረሉ ትኽእል ዓዲ ኣይኮነን ንጎሮም ጥራሕ እምበር ክርድኡኻ እዮም በለቶ ዳንኤል እውን ዕጢጢ እንዳበለ ሕራይ ድሓን ለዋመይ ኣነ እኮ ከሸግሮም ስለ ዘይደለኹ እየ ኢሉ ብሓሳባ ተስማዕመዐ ቅድሚ ናብኦም ምድዋሎም ግን ምስ ቶማስ ተማኸረ ቶማስ ንሓሳቡ ጽቡቕ ተቐቢሉ ክልተ ካብ መተዓቢቱ ኣብቲ ናይ ድሕሪት ዘዋጽኡ ከም ዘለዉ ነገሮ ንዕኦም ቀዲምካ ሕተቶም እሞ ብድሕሪኡ ዝኾነ ነገር ክገብሩልካ እዮም በሎ ዳንኤል ነቶም ዝበሎም ናይ ማዓስከር ይዕርኽቱ ብስክፍታ እንዳተሸቕረረ ደወለሎም ኩሉ እቲ ዝሓስቦ እውን ነገሮም ንሶም እውን ኣይሕፈርዎን ኣብ ክልቲኦም ፍርቂ ናይቲ ባሕሪ ከውርድዎ ከም ዝኽእሉ ነገርዎ ዳንኤል ኣዝዩ ተሓጎሰ ናብ ልዋም ከይዱ ድማ ልዋመይ ከምቲ ዝበልክዮ ኩሉ ኮይኑለይ ክልተ ረኽተይ ረኺበዮም ጸኒሐ ኣጊኻ ዓቕምና ክንውስኸካ ኢና ኢሎምኒ ኢሉ ብሓጎስን ብስሓቕን ነገራ ልዋም ብሓጎስ ካብ ኮፍ ኢላትሉ ዝጸንሐት ተስኣ ሓቕፈቶ ተመስገን ዝተረፈ ከዓ ኣምላኽ ይፈልጥ ዝኾነ ነገር ክንገብር ኢና እንኳዕ ጥራሕ ካብዚ ተስፋ ረኸብካ በለቶ ሳምራዊት ካናዳ ኣትያ ፍቆዱ ሕክምናታት ኮለል እያ ትብል ነይራ ካብቲ ተኣተሉ 6-7 ወርሒ ገይራ ዕድል ገይራ ብግቡእ ተሓኪማ ጽቡቕ ከዓ ተረጋግያ ኣብ ኩሉ ሕክምና ካብ ካምፓሊ ጀሚሩ አብርሃም ማለት ዓርኪ ሓዋ ኣብ ጎና እዩ ነይሩ ብዝያዳ ከዓ ካናዳ ምስ ኣተወት ጽቡቕ ክቀራረቡ ጀመሩ ሓዋ ንሳምራዊት እውን ምስኡ ክቀራረቡ ብጣዕሚ ዝደሊ ነይሩ ዓርኩ ወላ ሓደ መግለጺ ኣይነበራን እቲ ዓርኩ እውን ንሳምራዊት ኣብ ካምፓላ ከላእዩ ከም ዝደልያ ዝነግሮ ነይሩ ንሱ እውን ናይ ክልቲኦኹም ድልየት እዩ ዝያዳ ንሱኹም ተቀራረቡ ኢሉ መለሰሉ አብርሃም ብኸመይ ከም ዝረኽባ ንሳምራዊት ጎቦ ገይሩ ዘረባ ስለ ዝሰደላ ምስ ሓሪና ጽቡቕ ገይራ ክትማኸር ኢላ ደወለትላ ሓሪና ምስ ቶማስ ኮፍ ኢሎም ቡን እንዳሰተዩ ቴሌፎን ክትድውል ሰማዕታ ካብ ኣርሒቓ ስለ ዝነበረት ከዓ ቶማስ ክቕበላ ነገረቶ ቶማስ ርኢ ምስ ኣበላ ፍሽኽ ብምባል ኣቲ ጸንግልል መሓዛኽን ድያ በላ ሳምራዊት እታ ጸንግልል ትብል ሹም ተቐጽል የቐጽል ማለት እዩ ቤተሰብ 16 ሓቀኛ ዛንታ ሳምራዊት እዚኣ ትመስል ያ ብጣዕሚ መሳጢትን ኣምሃሪትን መዘናግዒትን ዝኾነት ዛንታና ማለት እዩ እዚኣ ትመስል 17 እውን ሒዘልኩም ከቐርብ ተስፋ ይገብር ማለት እዩና ቤተሰብ እስከ መጨረሻ ስለዝተኸታተልኩም ንኸዓ ቴንኪው ላልኩ ኣብዚ ኣኽፍለኩም ኮራተይ ባይ ባይ